مرچی آل پارٹیز ءِ درسیں ہرچی کہ اسٹیک ہولڈر ہم نمائندہ پارٹی نشتگاں، آئی تا جمعیت اسلام ءِ امیر واجہ حافظ محمد اعظم صاحب، نیشنل پارٹی پریزیڈنٹ واجہ محمد ایوب صاحب، جماعت اسلامی ءِ جنرل سیکرٹری واجہ صفی اللہ، حافظ صفی اللہ صاحب، اور بارڈر کمیٹی، حق دو تحریک و مسلم لیگ و تاجران کمیٹی اور اسپیشلی واجہ رحمت صاحب، ڈپٹی اپوزیشن لیڈر نیشنل پارٹی ءِ کہ مرچی مارا ادا آئی ءَ کسیں وتی قیمتی ٹائم کشت، یقیناً آئی ءِ بحیثیت قومی لیڈر آئی کسیں ذمہ داری ہم استیں۔ و ادا کسیں آئی آیگ ءَ چہ مرچی سنگتانی تک کمکے یک شریں ماحولے جوڑ بو کہ پنجگور ای وقتی، و دومی کسیں ما شمئے صحافیانی سک باز انتہائی مشکور اوں، شما کسیں وتی قیمتی ٹائم کشت، اے معاملاتاں کسیں وتی میڈیا ذریعہ ہائی لائٹ کنے۔ یقیناً مرچی پنجگور یک مزنیں یک انچیں کرائسس ءِ تہا ایں کہ ایشی تہا ہر مردم، ہر گس، ہر میتگ، ہر گلی آ متاثر ایں، پریشان ایں کہ ادا کسیں لا اینڈ آرڈر یا کسیں امن و امان ءِ انچیں بلائیں مسئلہ پیدا کنگ بوتگ کہ آئی ءِ وجہ چہ ایشی سکیں بلائیں خطرناکیں مئے سوسائٹی ءِ سرا، مئے ترقیاتی کارانی سرا، مئے ایجوکیشن و مئے دگہ معاملاتانی سرا بلائیں اثرات کپگا۔ تو بدقسمتی ءَ بلوچستان شہ بنیاد ءَ بگر، چہ ڈے فرسٹ ءَ بگر تو یک زنڈیں مشکلی ءِ شکار ایں۔ ہر وقت ءَ کسیں معاملات ادا بلوچستان ءِ خراب کنگ ءِ یک محسوس ہمے بی کہ یک دستے کہ جان بوجھ کر ادے حالاتاں ہمے پیما دیما برگی ایں۔ اور 2002 ءَ چہ بگر تا مرچی ءَ تک حالات روچ پہ روچ ءَ کسیں یک آچے کہ روک کنگ بوتگ ات، ادے مارشل لا ءِ کسیں رجیم ءِ ذریعہ آ آچار روچ پہ روچ ءَ مستر کنان انت، بجائے ایشی حل بیت دیما و بلوچستان ءِ تہا یک شریں تبدیلی ءِ بے۔ و ادے کسیں حکومت ءِ کرا ای وقتی مردم انچو محسوس کن کہ ہچ قسم ءِ وڑیں پلاننگ نے کہ یک منصوبہ بندی نے کہ ادے امن و امان ءَ چہ وڑا بداراں، ادے روزگار ءِ مسئلہ ءَ چہ وڑا حل بکناں، ادے مخلوق ءِ ایدگہ سماجی مسائل، ہیلتھ و ایجوکیشن و روڈ ڈیولپمنٹ آئیں چہ پیما حل بکناں۔ ای وڑیں ای وقتی ای گورنمنٹ ءِ موجودہ، منی خیال ءَ منی نوٹس ءَ وڑیں پلاننگ نیاہتا۔ چاہیے چہ بلوچستان ءِ تہا ای مایوسی وتی پیک ءَ شتا۔ چرے مایوسی ءِ وجہ چہ نوجوان کسیں ہرچی کہ ہستاں، آ چہ نہ صرف اداریاں چہ مایوس بوگاں، بلکہ آ چہ وتی اے ما سیاسی موقف ءَ چہ ہٹ کر آ کسیں مختلفیں معاملاتانی تہا ملوث بیگ ءَ تاں تو بلوچستان ءِ تہا مشکلات روچ پہ روچ بڑھگاں۔ تو لہذا چونکہ مئے بحیثیت علاقے کسیں نمائندہ کہ اما یک ذمہ داری زرتا، مئے ہم چیزے ذمہ داری بن کہ ما وتی مخلوق ءَ را کال بدیاں۔ و ای درگت ءَ مئے فیصلہ ہمیش ایں کہ اما 27 فروری، پشنبے ءِ روچ ءَ ما پبلک زنڈیں احتجاجے ءِ اعلان ءَ کناں۔ و آ احتجاج ءَ چہ بعد ما وتی آئندہ لائحہ عمل ءَ پدا ہما جلسہ ءِ سرا اعلان کناں کہ اگر انتظامیہ ادا وتی ذمہ داریاں سرپد نہ بیت و حالاتاں بہتر کنگ ءِ کوشش نہ کن، منصوبہ بندی نہ کن، چہ ما مختلف میٹنگاں چہ بعد شتگاں، گوں ڈپٹی کمشنر ملتگاں، گوں آرا کسیں وتی ڈیمانڈ ہم داتا، تحریری ہم داتا، زبانی ہم داتا۔ اودا یک مستریں ڈیمانڈ ہمے بوتا کہ امن و امان ءَ را دارگ ءِ خاطرا مئے مشترکہ لیویز پولیس ءِ گشت ضروری ایں۔ آ مختلف چوکانی سرا اودا مخلوق ءَ را چیکنگ ہم بکناں، آ مخلوق ءَ را اسلحہ بردار ہرچی کہ گردگاں، کسے کہ ہمے علاقے تہ بدامنی ءِ سبب جوڑ بوگا ایں، لہذا آ اسلحہ بردار مردماناں آ باقاعدہ گرفتار بکناں، آیانی کسیں خلاف کاروائی بکناں۔ لیکن بدقسمتی ایش ایں کہ انتظامیہ شاید ای معاملاتاں وتی ذمہ داری نہ سمجھگا ایں۔ آل پارٹیز ءِ کرا دگہ ہچ قسمیں آپشن نہیں، مئے کرا دگہ ہچ ریمیڈی یا اے وڑیں ادارہ نہیں کہ ما بریاں اودے وتی پریاد ایر بکناں۔ ما ایشانی کرا صد رندا ایں، 3 ماہ ایں، 4 ماہ ایں کہ من ایشانی کرا شتگاں۔ ایشانا کسے مئے گپاں گوشداراں، شانی گپ آتکاں، پدا وتی پیما ایز روٹین کسے سلسلہ چلگاں۔ ہچ قسمیں تبدیلی ما محسوس نہ کناں۔ مخلوق ءِ جان و مال ءِ تحفظ کنگ ذمہ داری ایں انتظامیہ ءِ۔ کروڑاں روپئی کس انتظامیہ ءَ باقاعدہ یہ پولیس فورس ءِ تنخواہ کے، لیویز فورس ءِ تنخواہ کے۔ و ادا کسیں ایف سی ہم ذمہ داری چیزی ہستیں کہ آ ادا بلائیں فورس ایشی تا نشتہ و آئی کرا ہچ قسم سہولت است۔ کہ آ کسیں معاملاتاں گرودار بکناں، لیکن آ ہم وتی ذمہ داریاں چہ بے خیالاں۔ ادا اے علاقے تا چیز کہ بئیگ ءَ تاں درسن چم خاموشی اختیار کرتا نشتہ، لیکن چونکہ ما بحیثیت نمائندہ میں ذمہ داری ہے، بحیثیت علاقے یک ذمہ دار مردمے کہ ما محسوس کنگا کہ مخلوق یک عذابے تا گوزگا ہیں، ایشی بابت اما ای فیصلہ کسیں شتگاں کہ مجبوراً ما احتجاج آ رہے ہیں۔ رمضان ساری و ما یک ماہی رمضان احترام خاطرہ ایشان یک موقع ہم دیاں و آ اگر کسیں وتی تا تبدیلی نیاراں گڑا ما بھرپور کسیں وتی پدا یک سختی احتجاجی پدا رندا اناؤنس کناں اور ما ایسرا عمل درآمد ہم کناں۔ ما کسیں مخلوق را پریس کانفرنس ذریعہ مخلوق کے عوام را دستبندی کنیں کہ آ کسیں باقاعدہ احتجاج ءَ بیاینت، وتی شرکت ءَ بکناں، وتی طاقت ءِ مظاہرہ بکناں۔ پچا جب تک مخلوق در نے چہ وتی گساں ای معاملاتانی خلاف وتی احتجاج ءَ بلند نہ کن، پنجگور ءِ مسئلہ وتی جاگہ ءَ گیشتر باں، کمتر نہ باں۔ ادے ما چہ بلوچستان گورنمنٹ ءَ ای باقاعدہ مطالبہ کناں سکتے کہ پوری صورت ءَ پنجگور ءِ انتظامیہ کسیں کہ موجودہ نشتہ ای سیٹ اپ ءَ چینج بکا۔ چہ ڈپٹی کمشنر بگی تا کسیں اے سی اندرا ای درسیں نشتہ ادا بھتہ خوری کنگا۔ ای باقاعدہ ادا چینانی سرا کسیں ما لیویز ما گنداں، لیکن باقی جاگہ لیویز وتی ذمہ داریاں سرپد نہ بی۔ یقیناً ای کسیں عمل پنجگور ءِ مخلوق کے خلاف وت یک سازشے۔ یک ڈپٹی کمشنر نندی ادا باقاعدہ وتی ذمہ داریاں نہ زان کہ آ ایگزیکٹو آفیسر ہیں، پورا ڈسٹرکٹ ءِ کمانڈ ءِ تہا ہیں۔ تو آ کسیں وتی اختیارات استعمال ہم کرت نہ کن۔ لہذا ای ہم مطالبہ ہیں کہ پوری صورت ءَ تبدیلی بے۔ اگر ای تبدیلی نہ آت اور دومی کسیں ہم مطالبہ پوری صورت ءَ پروم ءِ جیرک بارڈر ءَ پوری صورت ءَ پچ کن، مخلوق یک اذیت ءِ شکار ہیں۔ ہر ہفتگ ءَ بعد یک مسئلہ پیدا کناں، بارڈر ءَ بند کناں، ریزن ءَ دیاں۔ تو لہذا مئے مطالبہ ہمیشہ آل پارٹیز ہے کہ پوری صورت ءَ جیرک بارڈر ءَ بند کن۔ اور دومی مئے ای کسیں ویریفیکیشن ءِ بابت ءَ، ویریفیکیشن ءِ بابت ءَ کہ مخلوق ءَ را مئے انفارمیشن ہمیشہ کہ اودا کہ ریاں بارڈر ءِ سرا ویریفیکیشن ءِ سرا کسیں آ مخلوق ءَ را تذلیل کنگا، لہذا کسیں شہمیں طریقے وتی ویریفیکیشن ءَ بکناں، مخلوق پیش بوگا ہیں، اودا کسیں مخلوق ءَ را اذیت مہ دیاں، تکلیف مہ دیاں۔ اے یک مخلوق ءِ رائٹ ہے، روزگار ہے۔ ما و آل پارٹیز میں شروع کسیں اے مطالبہ ہے کہ ما گوشاں کہ اے ٹیکس سسٹم ءِ بیماری ہے، اے چٹا میں گٹا ختم کن۔ مخلوق ءَ را آزادانہ روزگار ءِ موقع بدیاں۔ و مخلوق کسیں حق میں بنیادی رائٹ ہے۔ پاکستان ءِ آئین کسیں مارا رائٹ ہے، ہر مردم ءَ را آزادانہ تجارت ءِ اختیار ہے۔ ما بیزار چہ ریاست ءِ مراعاتاں کہ ادا فیکٹری بجاں، مخلوق ءِ روزگار ءِ سہولت وسائل پیدا بکاں، یک قدرتی روزگار ءِ بلائیں سہولت اللہ تعالی داتا میں مخلوق ءَ را، حکومت ءَ را ہم فائدہ، مخلوق ءَ را ہم فائدہ، لیکن ہمیشی تا رکاوٹ پیدا کنا، ہمیشی تا کسیں مختلف آدگہ مشکلات پیدا کنگا۔ اور دومی کسیں ادا یک دگہ میں مطالبہ ہستیں کہ ادا ای ٹیگ والا سسٹم ءِ اے معاملات بوتگاں سول انتظامیہ اختیارات ہیں، لہذا اے پوری صورت ءَ سول انتظامیہ وتی اختیاراتانی مطابق مخلوق ءِ ہرچ شکایت بی، آئی تا کسیں آ گوش بدارے، آرا وت حل بکاں۔ مخلوق ءَ را کسیں تاچینگ روزانہ ڈاج دیگ، اے وتی کسیں سلسلہ انتظامیہ ختم بکاں، مخلوق ءَ را روزگار ءَ رکاوٹ پیدا مکاں۔ تو باقی ما۔